2.5 ماه شد نگاهبین داریم. 15 روز دیگه نگاه میکنیم یه الکه تیار میشد. و یگان وقت شده است که مثلا شما همین نمود تجارت همین پرورش چاروا ضرر دیده باشید. ایرا 6800 سومون گرفته بودیم. مثلا برای همین نمود تجارت پیش بردن چند سوم لازم است که مثلا آدمی که همین کار نو سر میکنه به همین کار مشغول شد؟ سلام علیکم هم با همه تماشابینان یوتیوب با همه پادپیسچگان کانال عجایب تیوی. امروز این آمدیم با یکی از بقا پرور قطعش صحبت میکنیم درباره همین نمودی تجارت معلوماتی مفصل برای شما میرسونیم. حاضر میریم بقا را درونده میبینیم چند دانه چاروی کلان بستگی. مرحمت تماشا کنیم ویدیو را با صحبت ما دوام میدیم. در اینجا 6 بقا دارید ها؟ اینجا 6 تا بستگی مسئله جو کام دانه همین قشرهای معایات دیگه برای 6 دانه برای 6 دانه با هست در بیرون در بیرون دو تا دیگر دارید ها؟ 2 دانه دیگه در بیرون. انا همین بقای کلان چند وقت در همینجا بستگی؟ اینجا 2 ماه شد در همینجا بستگی. این بقا خودش 4 ساله 4 سال ها؟ چهار خود سال. چند وقت دیگه را با چی میکنید؟ نگاهبین میکنید؟ 2 ماه دیگه نگاهبین میکنه. بعد ممکن است که برده فروشی ها؟ بعدی وقت میشه گوشت فروشی میکنه بعد میبرده میشه. ما تقریبا اگر 2 ماه شما میره فربه کنید چند کیلوگرم گوشت میکنه؟ در 2 ماه ایرو ما اگر بسیار خوب نگاه کنیم خب 300 کیلو میکنه. 300 کیلوگرم گوشت. 300 کیلوگرم گوشت چی میشه بعد تیار میشه میبرده میشه. انا این نسبت به وای فر بهتر. انا همین چاروا الکه به فکرم که تیار شدگی است. همین 2 هفته دیگه هم هستی لازم. 2 هفته دیگه هم با ایرا برای تیار شدن نگاهبین میکنید. همین چند وقت نگاه کردید استاد؟ ایرا زیاده از 2.5 ماه شد نگاهبین داریم. 15 روز دیگه نگاه میکنیم یه الکه تیار میشد. چند سوم خریده بودید امیرا؟ ایرا 6800 سومون گرفته بودیم. اگر تقریبا چند کیلوگرم گوشت میکنه همین؟ 190 200 کیلو گوشت میگیردی بار تنش میشه. انا ایرا ما میتونیم بفروشیم بعد کیلوی گوشت چند سوم میفروشید شما؟ 10000 سوم یعنی 50 سومونی کیلوی گوشت از شما میگیرن. 50 سومون قصاب فریاد میکنیم همینجا 50. اگر در بازار فروشید چی؟ 10000 سوم فروخته میتونن یا نه؟ نه در بازار برای چی که یورا ارزان‌تر میگیرن. ارزان‌تر میگیرن. برای به همین خاطر شما میکشید گوشت کرده میفروشید. قصاب فریاد میکنیم همینجا میکشیم. خب بهترین. میگفتید که اساساً برای پرورش همین چاروای کلان چی نمود خوراک لازم است؟ اساساً برای پرورش همین چاروای کلان از همه بهترش کنجوره های. انا 3 میاد کنجوره میتیم شونه 2 میاد دیگه янушка کا فرق نداره. در یک روز برای یک بقا چند کیلوگرم کنجوره میتید؟ 8 کیلوگرم کنجوره در یک روز برای یک بقا. چند وقت خوراک میتید؟ 3 میاد. 3 وقت سحر ابید بیگو. سحر ابید بیگو در بینای همو که کنجوره که میتیم 2 وقت دیگه ما янушка میتیم. بعضی ها به همین ذات چاروا بسیار اهمیت میتین. مثلا همین چی فرق دارد ذات تاجیکی یا که دیگه خیلیش؟ ما یارا اساساً از طرفای شهری توس قبادیان میاریم. برای ما همین ذات های همین تاجیکی خودمون چیه؟ یعنی که فقط ذات تاجیکی خودمون رو پرورش میکنیم دیگه نمود چیزا را تجربه نکردیم؟ نه دیگه نمود چه تجربه ندیدیم نکردیم. خب یگان وقت شده است که مثلا شما همین نمود تجارت همین پرورش چاروا ضرر دیده باشید؟ تا حال نه. برای اون که وقتی که ما همین چاروا رو که آوردیم
кунҷора метиҳем мисол авқот парвариш хушро хуб нигоҳ бин ку ягон вақт зарар намебинӣ. яъне ҳама чиз бояд ама одама худаш вобаста аст. парвариши нигоҳбина ки хуб кунӣ ҳеҷ вақт ин кор зарар намебинӣ. Зарар намебинӣ. хоб ба ҳамин намуд тиҷората пеш бурдан тақрибан чанд сум лозим аст ки ҳамин тиҷората сар кунӣ? аз сабабе ки дарун бисёр бад торик шуд барои ҳамин суҳбатмона дар берун дар рӯшноӣ давом метиҳем. Масалан барои ҳамин намуд тиҷората пеш бурдан чанд сум лозим аст ки масалан одаме ки ҳамин кора нав сар мекунад ба ҳамин кор машғул шавад? барои одаме ки нав сар мекунад тиҷорати чорворо асосан барои он 40-50 ҳазор сомон лозим аст ки тиҷората сар кунад. Масалан дар 40-50 ҳазор сомон яъне ки 4-5 сарговро 4-5 саргови ами 2 сол боло мегирӣ 2 сола мегирӣ. мешавад ки ба ҳамин тиҷорат машғул шавад. ба ҳамин тиҷорат ба машғул шудан мумкин аст. хоб ба мардуме ки берун аз ватан ба муҳоҷират машғуланд чӣ гуфтанӣ ҳастед? ба мардуми берун аз ватан дар муҳоҷират одамои машғул будагида гуфтанием ки соғ саломат ба вақти хуш бо сари баланд ба назди фарзандонашон биёянд. мо ҳам як вақт муҳоҷир будем аз сабабе ки инҷа тиҷорате ки сар кардем ин акнун чанд сол шид намеред раст? зиёда аз 2 сол шид мо дар ҳаминҷа кору фаъолият дорем. аз тамоми муҳоҷирони берун аз ватан хоҳиш дорем ки бо сари баланд бо вақти хуш назди падару модар фарзандонашон биёянд. кадоме ки шароиташон мерасад ҳамихел тиҷората на ин ки як тиҷорати чорвопарварӣ дар тоҷикистон бисёр тиҷоратҳо ҳаст ки муҳоҷирон метавонанд фақат кардан дар кор одаме ки шароит бошад ҳамисунда дар ҳамин ватан кор кунӣ ватани худро обод кунанд сол. ташаккури зиёд. хоб тамошобинони азиз, имрӯз суҳбате доштем бо яке аз чорвопарварон дар ноҳияи дӯстӣ Назаров Меҳроҷдин ва дар оянда боз видеоҳои нава дар канали Аҷоиб ТВ интизор шавед. падеришкара фаромӯш накунед. фақат аз шумо мерава обуна шидан, лайк мондан ва комментария навиштан, паделиса кардан. хайр, дар паноҳи худо бошед. короче 8000 сомон мега бо савдо мешавад. вақт қариб 2 солай ай фарбе хушрай. короче нахеле 13 бо савдо мешавад. боз бозор ягон сумка 11700 кадо. шумо 13 гуфтед. Чанд сола? чанд сола ка? 3 сола. хутон боқидаген ё моли ҳам киша? короче наивақа 13000 мега бо савдо мешавад. короче 11700 кадай бозор қачай нормал не. Hard şahada göre. Zor bu da yani. Hard bayağı ki adam. Короче, до того кара, паяк jo abda pestar. Чанд сола миё? خرید فروش مگه سال شنامه دنیا و فکر میکنم
Якин 2 сола аст. Абда кадестан десен 19 мега. وطنم جان وطنم جان وطنم